Bonjour les enfants, salam alaikum, معكم Mourad. Vous allez prendre directement le livre pour communiquer en français 5e année de l'enseignement du primaire, la page 29, la séance d'évaluation, soutien et consolidation, la 5e semaine dans l'unité 1. Alors, on va le premier exercice, je m'exprime. Alors, je m'exprime, c'est-à-dire que tu dois parler, d'accord? Tu dois donner des paroles. Alors, en t'aidant des données qui figurent dans l'encadré. Alors, voici un encadré, on a dit des données, des informations. Informe tes camarades sur Gad Malh. Alors là, il y a un encadré, l'encadré Wad al-Itar. Il y a des informations concernant ce personnage, illustré sur cette photo. Alors je connais Wad c'est Gad Malh. Alors il y a des informations sur lui, il y a le nom et le prénom, Gad Malh. Alors باش ما تنساوش le nom هو الاسم العائلي, يعني le nom de famille. Au prénom هو الاسم الشخصي. Le prénom يعني هو la nomination personnelle ديالو. Lieu de naissance, مكان الازدياد, la nationalité, الجنسية, la profession, المهنة et les spectacles, يعني الحفلات والعروض اللي كيقوم بها. Alors حنا غادي نقوموا نديروا دابا واحد un petit texte concernant Gad Elmaleh en utilisant ces informations qui sont encadrées ici. ولكن هادشي اللي غنكتب لكم انا دابا نتوما ممكن تعدلوه. داكوغ ممكن ديروا بعض التعديلات فيه, يعني ماشي تكتبوا كيف ما هو او تحفظوه كيف ما هو, ممكن تسبقوا مثلا هذه على هذه او تزيدوا معلومه او تحذفوا معلومه, ولكن انا بغيت نوري لكم غير لو برانسيپ كيفاش تخدموا. داكوغ ولكن انا قال لك جو ميكسبريم, يعني tu dois exprimer oralement. داكوغ من الاحسن اورالمون, بما ان احنا في كومونيكاسيون اذا هنا tu dois t'exprimer اورالمون, يعني تعبر شفويا. الو باش غنبداو دابا بقاد المالح. الو شكون هو سو بيرسوناج؟ الو قاد المالح شكون هو بعدا؟ شكون واش ان دكتور, ان ميدسان, ان افوكا, ان بوليسي؟ شكون قاد المالح؟ كوميديان. الو قاد المالح اي ان شكون هو ان كوميديان فكاهي. الو قاد لو كوميديان مالو منين جا؟ شكون هو؟ الوغ ان كوميديان فين تزاد في كازابلانكا. الوغ اوريجينير يعني لوريجين ديالو من كازابلانكا, يعني تزاد في كازابلانكا. الوغ اوريجينير دو Casablanca. Alors, Casablanca, où se trouve Casablanca? Casablanca se trouve au Maroc. Alors, Gad Elmaleh est un comédien originaire de Casablanca. هنا ممكن نزيدو est un comédien, ممكن نديرو هنايا مثلا ماروكان, ولكن علاش بغيتش انا ندير انا ماروكان؟ بحيث هذا ماروكان غادي نزيدها في لا ناسيوناليتي. نقول Gad Elmaleh est un comédien originaire de Casablanca d'une nationalité. هنا غندخل ماروكان دون, اذا من جنسيه مغربيه, دون ناسيوناليتي. الوغ غادي كتكتب ناسيوناليتي ولكن كنطقوا ناسيوناليتي, دون ناسيوناليتي ماروكان. فوالا. انت ممكن اي شوف هادشي ممكن تعدلو. داكوغ هادشي راه قابل للتعديل. اذا نعاود نقرا. قاد المالح est un comédien originaire de Casablanca d'une nationalité marocaine. نستعمل اذا حنا استعملنا قاد المالح, استعملنا كازابلانكا, استعملنا كاماروكان, استعملنا كوميديان. شنو باقي لنا؟ باقي لنا لي سبيكتاكل. الو غادي ندير هنايا واحد النقطه, غادي نقول هنايا il joue يلعبوا, ou bien نحيدو ديال يلعبوا نديرو هنا il présente. اما نديرو il joue ولا نديرو il présente بجوج صحاح. il présente beaucoup de spectacles dans le monde. il présente نديرو مثلا il présente, نديرو حنا بلا ما نديرو بوكو غنديرو il présente des spectacles, يعني كيقدم لنا واحد الفرجه. des spectacles, il présente des spectacles. alors il présente des spectacles, ممكن يدير مثلا variés, des spectacles diversifiés. d'accord المهم حتى حنا ما بغيناش دابا نطولوا بزاف باش نتوما تستوعبوا. alors il présente des spectacles dans le monde اذا في العالم, dans le monde. d'accord et surtout وخاصة, يعني كيقدم ملي كنقول et surtout يعني هاد لي سبيكتاكل كيكونوا بزاف فين؟ en France et au Maroc. en France et au Maroc. En France, ça y est, ممكن تكتبوها majuscule. d'accord en France et au Maroc. on a entre parenthèses le festival du rire de Marrakech. alors نعاود. alors Gad Elmaleh est un comédien originaire de Casablanca d'une nationalité marocaine. ممكن نقول إما il joue ولا il présente, اللي بغيتو. il présente des spectacles dans le monde et surtout en France et au Maroc.
صافي. اذا نتوما ممكن تزيدوا بعض الاضافات البسيطه، ممكن تحذفوا شي حاجه الا بغيتوا، ولكن حنا ما خصناش نحذفوا شي حاجه لان خصنا هاد المعلومات اللي عندنا هنا هي اللي نديرو هنايا. الوغ نتوما ممكن غير تزيدوا بعض المعلومات البسيطه مثلا، داكور. مثلا نقول هنايا il présente des spectacles، ممكن ندير مثلا diversifié ولا des spectacles fabuleux، داكور. يعني ممكن نزيد بعض المعلومات، داكور. ممكن ندير هنا مثلا originaire de la grande ville de Casablanca، داكور. داكور. المهم ما بغيتش نطول عليكم بزاف، ولكن حنا فقط بما ان مطلوب منا نستعملوا فقط هذه المعلومات اللي عندي هنا، هذه المعلومات هي هذه اللي كاينه هنايا. الوغ غاد المالح est un comédien originaire de Casablanca، يعني هو الاصل ديالو من كازابلانكا، d'une nationalité marocaine، من جنسيه مغربيه. il présente des spectacles dans le monde، اذا كيقدم واحد العروض في العالم كامل، وخصوصا et surtout en France et au Maroc. كان معكم مراد، السلام عليكم ورحمه الله.